ماتا رڪمڻي وائي تان مان ها گهوڙي گهوڙي وڃان ٻلهاري وڃان. گهوڙي وڃان ٻلهاري وڃان. گهوڙي وڃان ٻلهاري وڃان. ٻلهاري وڃان. اي واري واري وڃان تو تهار واري وڃان. ٻلهاري وڃان. رڪمڻي ٻائي تان مان گهوڙي گهوڙي وڃان. किशोर वनवारी जी भी इस वक्त हमारे बीच में हैं। मैं उनसे पूछना चाहूँगा सर, मैं आपसे पूछना चाहूँगा इस वक्त कि आज आप यहाँ पे आए हैं माता जी के, आप ये आपका प्रथम वर्ष नहीं, आप तो इतने सालों से यहाँ लगातार आते चले जा रहे हैं। मैं किशोर जी आपसे पूछना चाहूँगा, आज यहाँ पे आके इस बरसी महोत्सव के अवसर पर जब माता जी के गुरु जी का भी उत्सव चल रहा है स्वामी शांति प्रकाश में, और यहाँ उनके शिष्य का भी उत्सव चल रहा है, आप इस वक्त क्या महसूस कर रहे हैं और क्या कहना चाहते हैं? किशोर बनवारी जी। सबसे पहले मैं गुरु जी का और भोलेनाथ जी का, फर्स्ट गुरु जी का और माता जी की जय मनाना चाहूंगा। बोल कपलेश्वर महादेव की, बोलो सतगुरु स्वामी शांति प्रकाश महाराज की, बोल माता रुक्मिणी बाई की। आज के अवसर पर मैं सभी को इस श्रावण के पावन उत्सव पर सबको करोड़ करोड़ बधाइयां देता हूं। और जो हमारे भाई ने कहा, अनुराग जी ने दो शब्द कहिए, जब रुक्मिणी भाई हमारे भाई की नहीं मेरी भी माँ है, तो अपनी माँ के बारे में क्या कहूँ, उसके लिए जितना कहूँ कम है। और ये जो उत्सव है बड़े ही हर्षोल्लास और धूमधाम से मनाया जाता है और इस अवसर पर मैं हर वर्ष उपस्थित रहता हूं और भोलेनाथ की कृपा से और स्वामी सतगुरु स्वामी शांति प्रकाश महाराज और माता रुक्मणी बाई की आशीर्वाद हरदम हमारे सभी जितने भी यहाँ पर उपस्थित हैं सबके ऊपर कायम दायम रहेगी। हम ये मेला ऐसा ही मनाते रहेंगे। आयो लाल कयो ये चालिए मेले का भी पावन अवसर चालू है। असां धन्यवाद था कयूं श्री किशोर उनवाणी साहब जे लाइ, हमेशा अची करे ॿ पेर भरे रमेश आहूजा साहब किशोर उनवाणी साहब। हे राम आयो लाल कयो झूले माता रुक्मणी बाई जे तस्वीर तां सदके, माता रुक्मणी बाई जे तस्वीर तां सदके, हो वञा सदके वञा सदके वञा सदके वञा सदके वञा सदके वञा सदके वञा सदके, अम्मा रुक्मणी बाई जे तस्वीर तां सदके, माता रुक्मणी बाई जे तस्वीर तां सदके, वञा सदके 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 वञा सदके, हे माता रुक्मणी बाई जे तस्वीर तां सदके, माता रुक्मणी बाई जी तस्वीर तां सदके, ओ माता रुक्मणी बाई की जय। आयो लाल सभई को झूलेला, बोल कमलेश्वर महादेव की जय। मुख में हुई माता जे करतार जी बाणी, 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 हर मंश में माल को ॾिठो जे साफ़ सुञाणी, हर मंश में माता करतार सुञाणी, हर मंश में माता ॾिठो मंश खे साहब सुञाणी, हिन माता जे मां वञा तक़दीर तां सदके, हिन माता जे मां वञा तक़दीर तां सदके, माता रुक्मणी बाई जे तस्वीर तां सदके, माता रुक्मणी बाई जी तस्वीर तां सदके, वञा सदके वञा सदके वञा सदके, ओ वञा सदके वञा सदके वञा सदके। رڪمڻي ٻائيء جي تصوير تان صدقي. ماتا رڪمڻي ٻائيء جي تصوير تان صدقي. مهمان سان ماتا ڪري وئي ڀال ڀلايون. مهمان سان ماتا ڪري وئي ڀال ڀلايون. ڪنهن جون ڪڏهن به ڪونه ڏٺيون ڪامل ڪجايون. ڪنهن جي ڪڏهن ڪونه ڏٺيون ماتا ڪجايون. هن ماتا جي مان وڃان تقدير تان صدقي. تقدير تان صدقي. ماتا رڪمڻي ٻائيء جي تصوير تان صدقي. ماتا رڪمڻي ٻائيء جي تصوير تان صدقي. هي وڃان صدقي، وڃان صدقي، وڃان صدقي، وڃان صدقي. وڃان صدقي، وڃان صدقي، وڃان صدقي، وڃان صدقي. ماتا رڪمڻي ٻائيء جي تصوير تان صدقي. ماتا رڪمڻي ٻائيء جي تصوير تان صدقي. لکت هو تورو لڇمڻ سدا مهما ماتا جي. مهما ماتا جي. مهما ماتا جي آهي ڄڻ مهما ڀڳوان جي. مهما ماتا جي آهي ڄڻ مهما ڀڳوان جي. ستگر سوامي شانتي پرڪاش هنس جو پهر جو تنهن تير تان صدقي. ستگر هنس جو پهر جو تير تان صدقي. ماتا رڪمڻي ٻائيء جي تصوير تان صدقي. ماتا رڪمڻي ٻائيء جي تصوير تان صدقي. ٻه منٽ اسان جي سين صاحب آئي آ چانهه جو پيالو کڻي مون کي ڏٺئي چئين پلئه پڪ پاء جو هريش لال جو. ان جي حياتيء تي. هن هڪ لئه به چيو مان تو توهان ٽنهي ٻچڙن کي سائين وڏي حياتي بخشيندو. جڳ جڳ جيئندا ٽنهي جي ڌنڌي واپار ۾ برڪت پوندي. اهو 40 وارو سائين ڪندو، ماتا رڪمڻي ڪندي. سدائين وڌندا وسندا گهر مون دک درد به ناس ٿيندا. اسان جي سيڻ صاحب جا به دک درد دور ٿيندا. ها اي منهنجي ماتا رڪمڻي ٻائي، منهنجا سوامي شام جي پرڪاش مهراج. ڪهڙو سر؟ ها نو مهروان جوڳي رحمير مڪجان هي هري امر جا دک درد دور ڪجو هريش لال کي به وڏي حياتي بخشجو ٽنهي ڀائرن جي جوڙي سدائين قائم دائم رهي. ڌنڌي واپار ۾ برڪت وجهي ٻيڙو پار ڪجو. ڇو ته جيڏو تنهنجو نانء هو مت تيڏي توکون ٻيلي ٻانهو مگان هي هري. تون دنڀو تون ڌوڻي تون ته ڇپڙ منهنجي ڇانو هي رام آئون ڪڄاڻو ڪهان جو معلوم توکي سڀ. هي اسان جو پيارو ڀاء ديپڪ پنهنجي گرن جي لاء پلئو ٿا پارائن، آريه گرو مهاراج جيڪي هن وقت اٺين مهيني کان پوء هتي پهتا آهن. لک شابس شنڪر جا به. هي منهنجا ڏاتار تندرستي قائم دائم رکجون، آريه سماج جي شيوا ڪندا رهن. ڏاتار رحمي رحم ڪجون. شنڪر جا به دک درد دور ڪجو. قائم آهين ڪل جڳ ۾، قائم تنهنجا ڪم اتارين ارواح تان گامون لاهين غم. هو هاڻي رکندين لڄ شرم جو ڍڪيء ساڻ گذارجان. شنڪر دک دور ٿيندا. سائين جن کي وڏي حياتي. هڪ تڪ ۾ سڀئي جهومر پايو. هو ته ماتا رڪمڻي ٻائي تان مان گهوڙي گهوڙي وڃان. هو ماتا رڪمڻي ٻائي تان گهوڙي گهوڙي وڃان. ماتا رڪمڻي ٻائي تان مان گهوڙي گهوڙي وڃان. ماتا رڪمڻي ٻائي تان گهوڙي گهوڙي وڃان. هي گهوڙي گهوڙي وڃان مان ٻلهاڙي وڃان. گهوڙي گهوڙي وڃان ٻلهاڙي وڃان. گهوڙي گهوڙي وتي ٻلهاڙي وڃان. ماتا رڪمڻي ٻائي تان مان گهوڙي گهوڙي وڃان. واهه ورسيء ۾ موج مچي ٿي خلق اچي ٿي اڃا. واهه ورسيء ۾ موج مچي ٿي خلق اچي ٿي اڃا. او اڃا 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 هتڙي خلق اچي ٿي اڃا. او ماتا رڪمڻي ٻائي تان گهوڙي گهوڙي وڃان. گهوڙي گهوڙي وڃان ٻلهاڙي وڃان. هي واري واري وڃان تو تان هر واري وڃان. او ماتا رڪمڻي ٻائي تان گهوڙي گهوڙي وڃان. چاڪر بڻجي در تنهنجي جي چانٺ ويٺي چمان. چمان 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 مان چرڻا وانجا چمان. او چمان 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 ماتا چرڻا وانجا چمان. ماتا رڪمڻي ٻائي تان مان گهوڙي گهوڙي وڃان. داس دنيا جو عرض اهو آ ڀيرو ڪيئن ڀڃان. ڀيرو ڪيئن ڀڃان مان ته ڀيرو ڪيئن ڀڃان. او ماتا رڪمڻي ٻائي تان گهوڙي گهوڙي وڃان. او گهوڙي گهوڙي وڃان تو ته ٻلهاڙي وڃان. او هر واري وڃان. او ماتا رڪمڻي ٻائي تان گهوڙي گهوڙي وڃان. چاڪر بڻجي در تنهنجي جي چانٺ ويٺي چمان. چمان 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 مان چرڻ وانجا چمان. ماتا رڪمڻي ٻائي تان مان گهوڙي گهوڙي وڃان. گهوڙي گهوڙي وڃان تو ته ٻلهاڙي وڃان. هي واري واري وڃان تو ته هر واري وڃان. او لک واري وڃان. او هر واري وڃان. او ماتا رڪمڻي ٻائي تان گهوڙي گهوڙي وڃان. داس دنيا جو عرض اهو آ ڀيرو ڪيئن ڀڃان. او ڀيرو ڪيئن ڀڃان مان ڀيرو ڪيئن ڀڃان. ماتا رڪمڻي ٻائي تان مان گهوڙي گهوڙي وڃان. بول ماتا رڪمڻي ٻائي की जय. بولي شنڪر مهاديو की جئي. ڀائي ڀڳت صاحب هڪڙو ٻيو به بلاء آيو آهي. واهه واهه. نيلڪنٺ جي ڌنڌي ۾ برڪت پئي. نيلڪنٺ. نيلڪنٺ جي ڌنڌي ۾ برڪت پوي. هي منهنجي ماتا رڪمڻي ٻائي، هي منهنجا شنڪر مهاديو. هڪڙو عرض. پلو پايو، پلو پايو، سڀئي پلو پايو. او ڀيڻ، جيڪا نيلڪنٺ جو پلو پارائي وئي ڀيڻ. نيلڪنٺ. ڪنهن پلو پارايو؟ تنهن جي ڌنڌي ۾ وڏي برڪت. جهول ته جهليو گهٽ ۾ گهٽ. چانهه پوء به پي سگهبي آ. واهه واهه. نيلڪنٺ جي ڌنڌي ۾ برڪت وجهجانء، گهرئون ترئون ڏجانس، چارئي ٻنا ساوا ڪجانس. هي هري. سنيل جهٽ مڱجي مٽڪ ٻڌي. ها سائين ڇوڪري سٺي مليس. ڇاجي گونگ ۾ لاڏا پرڪاش جي ڳائيندو. ديپڪ روهڙا جي به رهجي اچي. ها ها. اسان جي ڀيڻ چئي ٿي سنيل جي شادي ٿئي ته ڊاڪٽر جو پٽ سنيل. سنيل جي شادي ٿئي ته پرڪاش ڀڳت جي ٽولي ان ۾ دادا چوني لال به گڏ هوندو. ها ها هش هريش ڪڪڙيجا انهي جو پلو ڌرم جي رهجي اچي. سائين رهيجا پريوار به رهجي اچي. نياڻيء جو ڀاڳ ڀلو ٿئي. سائين رهيجا پريوار. ديپا نياڻي کي به سٺو ور گهر ملي جهٽ پٽ شادي ٿئي. ريکا کي سائين پنهنجي لتا کي سائين پنهنجي گنج مان ببلو ٻچڙو ڏي. واه واه رهيجا پريوار. برٿ جا دشمن سڀ دور ٿين. رهيجا پريوار رهجي ها اچي. رهيجا پريوار جي رهجي اچي. سڄي سنگت جي رهجي اچي. واه واه. اسان جي سيڻ صاحب امان جي به رهجي اچي. ها. او سر. ڀائي ڊاڪٽر ٿارواڻي رهجي اچي طبيعت ٺيڪ. ڊاڪٽر ناٿاڻي ٿارواڻي. ٿارواڻي. ان جي رهجي اچي دک دور ٿين. ها واڙي وا پوء باقي شاعر پوء تون به اسان جو سيڻ ٿين ٻيو وري ڇا. طبيعت ٺيڪ ٿين ڊاڪٽر ٿارواڻي هتي اچن مٿو ٽيڪن. ڊاڪٽر ٿارواڻي جا دک درد دور ٿين جهٽ پٽ سائين خوش ڪري هت اچي مٿو ٽيڪيندا. هي منهنجا ڀولاناٿ، هي منهنجا شنڪر مهاديو، اسان جي ديپڪ اروڙا جي به رهجي اچي. سدائين کلندو ڪڏندو رهي، ميلا ملهائيندو رهي، موجان مچائيندو رهي، رحمي رحم ڪجان.